بسم آبن ولدن منفس قدسن حد أملاخ أمين كاب إجزاء ربنا كاب قويتنا يسوع كريستوس سأجان سلامن نخلاتنا يخون لو ما إجزاء بزرد أن متأن هي وزخنا أن إجزاء بركال حبيرنا كن كافلينا لومي نقويتنا يسوع كريستوس تمكت نذكر له معلتي قويتنا يسوع كريستوس بحوارات أبيلو بناء منفس قدس مرتي دمورك كابنا حوارات مرتي كن كافلينا كاب رومي معرف شدشته عصري أربعة بتمكت مسؤول تقبرنا زبل رئيس جيرنا كن العينا إجزابير مسخولاتنا يخون قالوا كاب رومي معرف شدشته كاب حدا كسب عصرة أربعة زلوا كنا الببينا موخ انتي نبل سجى منتي كبزح حاتيات الناجبرنا دو نمبر عيفلنا نحنا كاب حاتيات فتسيمنا تفرينا نابلناس كمجيرنا دا كميلنا دا حزي كاب حاتيات أو حاتيات كنا نبر نحنا مس يسوع كريستوس حدا كنخون زت أمغنا ناي موت تخافلت كنخون كم ست أمغنا دو أيد فلتونيهم إنبار كم تي كريستوس بناي أب كبري كم متنسس كم وقعة نحنا بحداش سيوت من تي كنبر بتمكات مسوء تقبرنا موتو بزمسل موت مسوء انت حبيرنا تنسايو بزمسل تنسايون مسوء كنا حبرينا داقي من حاتيات كان جزاء اتحات سمنتنا من تكسعر اتي ارجع سمنتنا مسوء كم استسقله نفلتينا اتي زموتها كحاتيات حراوصي يمو نحنا مس كريستوس كان موتنا مسوء دما بهيوت كم ننبر نامنينا اتي كان موت زتسق كريستوس مليس كم زي يموت نفلتينا داقي موت ابلعليو سلطان يبلون نسو بموتو نحوارو حدا غزي نحاتيات يو زموتها بهيوت غنا ناغزيابير يو زنبر كم ودما نسخاتكم حاتيات كيتغورو كم زموتكم بإيسوس كريستوس غنا ناغزيابير هيوان كم زخونكم نرؤسكم قصرو امبار نسغاو دليتكم منتي كيتزازو ابزي موات سغاكم حاتيات اينغس مويتم كم زتسو نرؤسكم ناغزيابير وفي امبر اكلاتكم مسارح خفات كون نحاتيات ايتهاو اكلاتكمس مسارحي صدقين كون ناغزيابير داو فيو تحت صغامبر تحت حقس لا زيخونكم حاتيات ايغزاكم يو يبل ازي هياونا اغزابير قال يو ابزي نريو مس كريستوس يسوع تقبرنا موتنا زبل حساب الله ازي ترغم زي ناي طمقت ترغم يو على سبب بيسوع كريستوس بيزانت بنا يسوع كريستوس موتن تنساين امينو كتم خلو نمسكرم مسكرنت حدا ነገር እዩ ኢየሱስ ክርስቶስ ንዓይ ሞይት ለዩ ኣብ መቃብር 3 መዓልቲ ሓዲሩ ኣሳሳ መዓልቲ ይኾይኑ ተንሲል ለዩ بتنسايو صدق رخيبيه بموت ما حاتياتي كله تحديق لي إيلو مسامنه كتم اخلو المسكره تسويو ስለዚህ ኣብዚ ግዜ እዚ ክትም اخلو ጥምቀት ማለት አቲኻ ሙፃ ወይ ድማ ጠሊቕኻ ምትንሳ ስለኾነ ናይ ሞትን ትንሳኤን ምስክርነት ኢኻ ትገልጽ ዘለኻ ስለዚህ ምስ ኢየሱስ ክርስቶስ ተቀቢርና አይና ምስ ኢየሱስ ክርስቶስ ሞይትና አይና ምስ ኢየሱስ ክርስቶስ ድማ ተንሲና አይና ዝብል ምስክርነት ክንብ ከለና ብኸመዩ ምስ መን ሞይትና አይልበለና ለቃለቁ ምስ ክርስቶስ مسو مويتنا مسو تايخونا تنسينا مسو تايخونا تقبيرنا مسو تايخونا تنسينا لا بلا يزارما سلازي تنا مجمرنا العلوزي مسمينا مس كريستوسنا تايخونا مويتنا تقبيرنا تنسينا يبل ازي خميل كون يخل دناسب ايمرو بطعمي خبير لخونا مستيريو ناي طمقات مستير ويدما مستيره طمقات كنول خلنا وانا مستيرو مس كريستوس خمز موتخا مسو مسقل تسقيلخا مسقل مسو ام تقبرخا مسو دما 5 ساعه ينغرنا لا ازي خميل كون يخيل اسكنا اغزابير قال نرايو اب قولاسيس باولوس نز ነገር ذكرد خلو لقولاسيس سبات كصفولم خلو بزعما ناي غرزس ጉዳይ ክላዓል خلو بز ነገር زي يردم اب قولاسيس مراف خلته قولاسيس مراف خلته كاب 10 حرك ساعه 13 خمس يولم نسخاتكم يولم እቶም ዝኣመኑ በኢየሱስ ዝኣመኑ ማለት እዩ በክርስቶስ ብዝግበር ግርዘት ነቲ ሓጢአተኛ ስጋኹም ካባኻትኩም ብምቕንጣጥ ብኢድ ሰብ ብዘይኾነ ግርዘት ብልቢ ማለት እዩ ብኡ ተገረዝኹም ምስ በለ ብጥምቀት ሙሱእ ተቀበርኹም ምስ መን ምስ ክርስቶስ ሙሱእ ማለት ምስ ክርስቶስ ማለት እዩ ሙሱእ ተቀበርኹም ብሓይሊ እቲ ካብ ሞት ዝተስኦ እግዚአብሔር ብምእማንኹም ኢየሱስ ክርስቶስ ሙማቱን ምቕባርን ክንኣምን ከለና ሙሱእ ከም ዝተቀበርናን ከም ዝሞትና ንሓስብ بحيل እግዚአብሔር ካብ ሞት ብትንስኡ ክንኣምን ከለና ድማ ምስ ኢየሱስ ክርስቶስ ከም ዝተንሳና ንኣምን ማለት እዩ ብምእማንኩም ድማ ሙስኡ ተሳእኹም ይብል ቃል በቃል ይናገር ለዚ ስለዚህ እግዚአብሔር ንኹሉ ሓጢአትኩም ይቅረብ ብምባል ንዓኻትኩም ውን በበደልኩም በተዘይ ተገረዘ ሓጢአተኛ ስጋኹም ሞይትኩም ንዝነበርኩም ምስ ክርስቶስ ሕያዋን ገበረኩም ስለዚህ መንፈሳዊ ሞትና ምስ ናይ ክርስቶስ ናይ ስጋ ሞት ተታሒዙ ንዕኡ ናይ ክርስቶስ ኢየሱስ ትንሳኤን ሞትን ክንኣምን ከለና نحن نقول مسؤول تقبيرنا مويتنا تنسينا مخنا نأمن بزي يرجع ጳውሎስ ማለት ደጊም አው ኤፌሶን ምዕራፍ 2
سب خما جير يموتو أنا مويت أمس كريستوس أنا مسوت هالسيئة أنا مسوت غيرنا نيرأية يلك أمن خما جير كيف خلا بحاتنا ببدلنا موتان كم زخنا إن حاسوا لساعات نصو موتن مقابرن جير حاسوا مالتنا جزاهر قال أو حدش كنا ناجر خلا لذلك كحرك عصرته كنا ناجر خلا خميولا في سن مراف خلته كابل على الجميرو بحاتنا بدلنا موتان خمس نهرنا بس كريستوس يسلم خمسة سنة كأوص 4 يناجر جنا أتي بمحرات هفتام زخنا جزاهر من أنتي بقى أجيرو زفكرنا عباية فقرو ببدلنا موتان كون تنهرنا مس كريستوس هيوان جبرنا بتسجع خمس زحانهم مويبل ومويتنا هنا ببرلنا بحاتنا تاخوني أنا مويتنا هنا نجاجم مسجويتنا يسوع كريستوس بحيلي ذات الجزائر مسوت هاجرنا أتسينا يبرنا أصيل تايبل ببرلنا موتان كان تنبرنا مس كريستوس يوان جبرنا مسألة الجزائر مس كريستوس أتسألنا بيسوع كريستوس جيرخ على سمايات مسوء عمتنا عرقت كي ترافع مس كريستوس تاخونه أكافير الناي مالتي لازم على سمايك عرق خلوا جويتنا يسوع كريستوس مسوء دمها على سمايات الكرمت الجبرنا منيو الجزائر مالتي سمو بركي خون لازم بخمئنا خمو خينا كلمة خلنا دم سبب كتما خلا بمتى التما بزح موزعت سالفته نامت امكاتي للرأس لخنا نايم نفس قدوس امكات للرأيو نايمات امكات جنا للرأيو لازم بخمئنا نحنا مسكرسوس مويتنا مسكرسوس همتسنا نأمن تينا دم امنت مجمرتا يقدم دحريوها مس أمنا نسحنا أتينا نسحكنا أدخلنا تينا نأتي حتىتنا بمول إن النازز مالتيو حتىتنا بمولو أول مجزاوي مسناززنا دم تاني خون دحنا نركب بإيس كريستوس أميننا تايخونا ندحن داقم لت نركب مالتي دحرينا ما يتمكن نفسم مالتيو ما يتمكن نفسم مالتي من تاي لحدش هيوت لمن مار لوسنا مخنا سبات هنقبل لسيطان كحيدنا لكريستوس دمها أميننا إلى نحس مالتيو هذا قبل هذا مرة في شمونته كسلاسة 4 كسر 3 شعان تزلوا تاريخ ترينا قبل هذا شمونته 4 كسر 3 شعان تزلوا نايتي إثيوبيا وسلوب سوء نرر مالتيو إذا سلوب سوء مس فيليبوس كنا جار خلوا كلنا قلتنا يسوع كريستوس وانجيل مس وقوع مالتي دحري تايلو أنا من دحر خمسي خوينس ذكر زين دحر الدين خوينسي بما الكت ما الخلخلني منيو مسألة أي قلتنا يسوع كريستوس وديك زائر مخان تأمن دي خالوه تنا مجمع مريم مزنيتها إمنتي يالوه هو يأمن يالوه كريستوس وديك زائر مخان تجبريه يأمن يلوه مالتي ندحت أمن خوين خماك تما تغيري خايلو لما يوصل تايجورو كتمو قنري مالتي لذي تنا مجمرة أمنتيو دحريو نسحايو كريستوس يسوع ودك زاهر مخانو نسحات أتي دحريو دحر بكريستوس يس أمين خوين خا ودك زاهر خوين خلق مالتيو قالك زاهر خوين خلق مالتيو دحريو تاي مثل بما يمتلق الخلق قداي يهلي لمتى فتسامو عبد نسل تود مالتيو أب ماركوس مراف عصرته كاف 3 شمونت كسر 3 شعان تيون 5 بالقار نري مالتيو ماركوس وانجيل نغويتانا يسوع كريستوس قدوس وانجيل مراف 10 سر كاف 3 شمونت كسر 3 شعان تي مسؤول بالمالتيو مسنا يسوع كريستوس طنقات مسؤ هم تطمقنا كردنا ايو يايقون يوحنس خلتهم دق زبريوس بزعبه حد ነገር غويتانا يسوع كريستوس طيقهم ونيرهم مسلم ما تايو حاديم بيمان حاديم بصقام ام نغسنا مقماطيو بزعاز ነገር زي كهون خم زي يخيل እግዚአብሔር ጥራሕ زقمط ነገር ምስ ነገሮም ድማ አይ بጥምቀት ግን ምሳሐ ክንጥመቅ እንደልኢና ኢሎም ወማለትዩ ሓዲና ክንጥመቅ በልዎ ኢየሱስ ግና እትልሙንዎ አይትፈጡን ይኹም እቲ ኣነ ዝሰትዮ ጽዋዕ ክሰትዩ እቲ ኣነ ዝጥምቆ ጥምቀት እውን ክትጥምቆ ትኽእሉ ደልዎም እወ ክንጥመቅ ንኽእሊና ኢሎምዎ ሕዚ ምስኡ ሞይቶም ምስኡ ተሰቂሎም ኣብ ጎልጎታ ኣብ ቀራንዮ ክሞቱ ማለት ይኾነ ታይዳ ብእምነት ትኽእሉ ኢኹም ኢልዎም كده خلنا عوضري 3 شعنتي نساتهم خا وين خيل مسولوا يسوس دما اتي انا سوتي صواع كسوتيو اتي انا مقطمقتون كتطموا يخم يلوا مالتي كتطموا لغصالي غنا يلوا يلوا ስለዚህ مسو مس ኢየሱስ ክርስቶስ هم ተጠመቅና ንቆጽር ማለት እዩ مسو ሞይትና مسو هم ተንሰና በጥምቀት አንገብር ንምስክር ንኽእሊና ማለት እዩ ገላትያ ምዕራፍ 2 ቁጥሪ 10 ሐዋርያ ቅዱስ ጳውሎስ ታይሪ ነገር በጣም ብልገርም መልኩ አነ ምስ ክርስቶስ ታይኾነ ተሰቂለ ይብል እዚ ክንምስክር ንኽእል ዶ بفلاي نحنا كريستيانين نبل إيسوع كريستوس قويتنا أي نبل مرحانينا أي نبل إذا نقول كن مسكين نقدر خم باولوس أنا مس كريستوس تسقيل أيه مسكال نبل أو كرانة تسقيل أيه مسو مويت أيه مسو دم تسي أيه كن نبل نقول ده باولوس يلا الله كاب باولوس لفلت ممرية بالناي دحر إيسوع كريستوس باولوسين نري باولوس هو أنا كريستوس خمس مصر خنا عم صليل الناي ثلاثة كم باولوس مسو هم تسقلنا مس كريستوس كن مسكري جباره ثلاثة أنا مس كريستوس تسقيل أيه داقيم أنا بهوتي اللهون مويت يبل جنا كريستوس إيسوس هياو خوينو أبا ينبر ليبل باولوس لذي كنت ما خلنا دحرت أمكات لوسنا وسنا تايو ناي كريستوس هنا إلا نوسنا أنا مالتي دحرت أمكات ناي عالم كتخونه يدخلي دحرت أمكات ناي حاتات برات تخونه يدخلي دحرت أمكاتها ناي سيطان أقل كتخون أي تخلي سيطان حاتات عالم كله كحدها بكريستوس إيسوس أمين غاية مالتي
ስለዚህ እንታይ ማለት ጅምር ድሕሪኡ ኣነ ምስ ክርስቶስ ተሰቒለ እየ ምስ ክርስቶስ ሞይተ እየ ምስ ክርስቶስ ድማ ብሓይሊ ብእምነት ኣይኮነ ተስእ እየ ዝብል እምነት ኣብ ውሽጥኻ ይህልየካ ንዑ እዩ ቁፀሩ ዝተባሃልና ማለት እዩ ቁፀሩ ሞይትኩም ከም ዝተሳእኹም ቁፀሩ ዝበለና ኣብ ዘንበብናዮ ሮሜ ምዕራፍ 6 ክንርኢ ከለና ካብ ቁፅሪ 12 ጀሚሩ ክሳብ 14 ኣሎ እንታይ ኢልና ሞይትኩም ከም ዝተሳእኹም ገይርኩም ነፍስኩም ቁፀሩ ሰውነትኩም እዚ ኩሉ ኣብ መቃብር ኣትዩ ከም ዝተንስእ ገይሩ ይቁፀር ካብ እግርኩም ካብ ጽፍር እግር ጀሚሩ ክሳብ ፀጉር ርስ ብምሉእ ሞይትና ሃምተንሳእና ገርና ክንሓስብ ኢሉ ነገርና ለና እግዚአብሔር ቃል እዚ ምሕሳብ ንኽእል ዶ ሞይትና ልተንሳእና ሰባት ኢና ንመላለስ ዘለና ክርስቲያን ካብ ዓለም ንፍለየሉ ዓለማውያን ካብ ዝኾኑ ሰባት ናይ ሓጢአት ባሮት ካብ ዝኾኑ ሰባት ንፍለየሉ በዚ እዩ ማለት እዩ ንሕና ናይ ክርስቶስ ኢና ናይ ክርስቶስ ባሮት ኢና ደቂ እግዚአብሔር ኢና ኢልና ክንኣምን ከለና በዚ ኢና ጥምቀት ንቆፅር ማለት እዩ ስለዚ እቲ ኸይዲ ክንፈልጦ ይግበአና ብዙሕ ሰብ ጥምቀት ኣምፅኡ ኢሉ ቅድሚት ድሕነት የምፅኦ እዩ እቲ ፕሮሰስ እቲ ኸይዲ እንታይ እዩ እምነት ንስሓ ድሕነት ጥምቀት ድሕሪኡ ብሓድሽ ህይወት ምምልላስ እዩ ልክ ሓደ ኻየ ክሕድኻ ለኣመንኻ የሒዝኻ ብሓድሽ ህይወት ምምልላስ እዩ ማለት እዩ እዚ ኢሉ ነገረና ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 2 ካብ 37 ክሳብ 42 ክንርኢ ንኽእል ኢና ግብረ ሐዋርያት 2 ካብ 37 ክሳብ 42 ጳውሎስ ጴጥሮስ ኩሉ ምስ ሰበከ ድሕሪኡ እንታይ ንግበር እዮም ኢሎምዎ ትዝለና ዘለኻ ቃል ብሓቂ ንኣምን ኢና ኢየሱስ ክርስቶስ ንኣምኖ ኢና እንታይ ንግበር ምስ በልዎ ብድሕሪኡ እንታይ ኢልዎም ሓጢአትኩም ኩሉ እናተናዘዝኩም ብኢየሱስ ክርስቶስ ስም ተጠመቑ ኢልዎም ብድሕሪኡ ድማ ናይ እግዚአብሔር መንፈስ ውህብቶ እንታይ ይኹም ትረኽቡ ኢኹም ኢልዎም ስለዚ ሓጢአትካ ኩሉ ትናዘዝ ንስሓ ተዓቲ ብጥምቀት ትውስን እሱ እዩ ናይ ድሕነትካ ምስጢር እተረጋግፀሉ ማለት እዩ ድሓንና ምዃንና ንምስክረሉ መዓዝ ኣብ ጥምቀት እዩ ስለዚ ሰብ ድሒኑ እዩ ልጥማቕ ልክድሕን የኾነ ልጥማቕ ድሒኑ ኣብ ቅድሚ እግዚአብሔር ተቐባልነት ረኺቡ ድሕሪኡ ድማ ኣብ ቤተክርስትያን ተቐባልነት ይረክብ ብምንታይ ብናይ ማይ ጥምቀት ማለት እዩ ድሕሪኡ ሓድሽ ህይወት ይነብር ንምንታይ ብሓዳስ ህይወት ክንነብር ምስኡ እንታይ ኮይና ተቐበርና ምስኡ ተቐበርና ብሓዳስ ህይወት ክንነብር ምንታይ ኢየሱስ ክርስቶስ ድሕሪ ትንሳኤው ሓድሽ ህይወት ኢና ናይ ጽድቂ ህይወት ይውና እዩ ሰናይ ነገር ጥራሕ ላገበርና ንክንነብር ብክርስቶስ ኢየሱስ ሓድሽ ፍጥረት ኮይና ታኾይና ተፈጢርና ኢና ማለት እዩ ስለዚ ብማይን ብመንፈስ ቅዱስ ምጥማቕን ክቀራደሙ ይኽእሉ እዮም ሓደ ሰብ እንድሕ ብማይ ተጠመቕካ ኮይንካ ብመንፈስ ቅዱስ ትጥመቕ ይመስለኒ እዩ ስለዚ ብመንፈስ ቅዱስ ምጥማቕ ልማይ ምጥማቕ ክቅድሞ ይኽእል እዩ ብማይ ዝተጠመቐ ሰብ ድማ ድሓር ብመንፈስ ቅዱስ ክጥመቕ ይኽእል እዩ ንምንታይ ስለኒ ይፈልጦ ብማይ ምጥማቕ ጥራሕ ኢና ንፈልጥ ንኽእል ብመንፈስ ቅዱስ ኢየሱስ ክርስቶስ እዩ ለጥምቕ ብማይ ምጥማቕ ግና ንሕና ሰባት ኢና ነጥምቕ ወይ ድማ ኣገልገልቲ ናይ ወንጌል እዮም ለጥምቑ መራሕቲ ቤተክርስትያን ሽማግለታት ቀሳውስቲ ናይ ቤተክርስትያን እዮም ከጥምቑ ዝኽእሉ ማለት እዩ ስለዚ እሳቶም ከጥምቑ ከሎ ብማይ ስለዝኾነ ክረአ ይኽእል እዩ ክቀዳደም ሃም ንኽእል ግን ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 10 ካብ 44 ክሳብ 48 ይነግረና እዩ ቀዲሞም ብመንፈስ ቅዱስ ተጠሚቖም ድሕሪኡ ብኢየሱስ ክርስቶስ ክጥምቑ ብማይ ድማ ተኣዚዞም እዮም ብጴጥሮስ ማለት እዩ ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 1 ቁጥሪ 5 እውን ነጊርዎም እዩ ጌታና ኢየሱስ ክርስቶስ ድሕሪ ዮሐንስ ጥምቀት ብድሕሪኡ ብመንፈስ ቅዱስ ሃም ጥምቑ ነጊርዎም እዩ ማለት እዩ ናይ ማይ ጥምቀት እውን ድሕሪኡ ክቅድም ይኽእል እዩ ኣብ ሓደ ቦታታት ኣብ ግብረ ሐዋርያት ምዕራፍ 22 ቁጥሪ 16 ምናልባት ጥምቀት ምስና ድሕነት ለራኽብዎ ሰባት ዝጠቕስዎም ጥቕስታት ክልተ ጥቕስ ጥራሕ ክጠቅስ ግብረ ሐዋርያት ምዕራፍ 22 ቁጥሪ 16 ጳውሎስ ሃናንያ ክናገር ከሎ እንታይ ኢልዎ እሞ ኸስታይ ትገብር ኣለኻ ብኢየሱስ ክርስቶስ ኣሚንካ ኢኻ ተጠመቕ እሞ ካብ ሓጢአትካ ንጻህ ይብሎ ጳውሎስ ሃናንያ ስለዚ ተጠመቕ እሞ ካብ ሓጢአትካ ንጻህ ማለት ማለት እዩ ብሓጢአት ባርያ ከም ዘይኮንካ ሕዚ ካብ ሓጢአት ከም ነጻኻ ኣረጋግጽ ማለት እዩ ሰብ ኣብ ጥምቀት ክጥመቕ ከሎ ለረጋግጾ እዩ ናይ ሓጢአት ባርያ ከም ዘይኮነ ብክርስቶስ ኢየሱስ ንስሓ ናይ ሓጢአት ስትሬት ከም ዝረኸበ መረጋገጽ ኣረጋግጽ እዩ ዝብሎ ዘሎ ካብ ሕዚ ሓጢአተኛ ይኾንካ ይስኻ ብክርስቶስ ኢየሱስ ታይኾንካ ኢኻ ነጺኻ ኢኻ ተሓጺብካ ኢኻ እሞ ብጥምቀት ኣረጋግጽ እዩ ተሓሳብ ድዑ እምበር ምስ ተጠመቐ ምንጻይ ኮይኑ ይለውግድ ኣሎ ካሊእ ሰባት ዝጠቕስዎ ጥቕሲ ሓደ ለዛዕዎ ጥቕሲ ኣብ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 3 ካብ 20 ክንርኢ ከለና ተናገረ ቃል ኣሎ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 3 ካብ 20 ክሳብ 22 ካብ 20 ክሳብ 22 እዚኣቶም እቶም ቀደም ብዘመን ኖህ እታ መርከብ ክትስራሕ እንተላ እግዚአብሔር ብትዕግስትና ተጸብዮም እንተሎ ብምእዛዝ ዝኣበይዎ እዮም ኣብታ መርከብ ውሑዳት ማለት 8 ነፍሳት ብማይ ደሓና ይብል ብማይ ደሓና ልብል ምስጢር ንምልሰሉ ኢና ማይ ናይቲ ሕዚ ዘድሕነኩም ጥምቀት ምልክት እዩ ወይ ምሳሌ ኣብነት እዩ ብሎ ምልክት እዩ ጽላሎት እዩ ጥምቀት ከዓ ኸዝረእይዎን ብማይ ደሓና ምስ በለ ማይ ማለት ምሳሌኡ ጥምቀት እዩ ብሎ ብማይ ጥምቀት እዩ ምሳሌ እዩ ኸዚ ልድሓንኩም ጥምቀት ታ ዓይነት እዩ ድሕነቱ ኣዳሓኑ ከመይ ተይና ድማ ጥምቀት ከዓ እቲ ብትንሳኤ ኢየሱስ ክርስቶስ ብንጹሕ ሕሊና ናብ ኣምላኽ ዝቐርብ ልመና እዩ እምበር ናይ ሰብነትና ርስሓት ዝሓጽብ ኣይኮነን ብጣዕሚ ልገርም ቃል እዩ ናይ ሰብነትና ርስሓት እንታይ ልገብር ዝሓጽብ ኣይኮነን ይብል
ጥምቀት ክንጥመቕ ከለና ብኢየሱስ ክርስቶስ ምእማንና እግዚአብሔር ምሳና ለለው ርክብ ብንጹሕ ሕሊናና ምእማንና ላኡ ልመና ምቕራብ ኣነ ካብ ሎሚ ንሰይጣን ክሒደ እየ ንክርስቶስ ወድኻ ኣሚነ እየ እሞ ሓጢኣት ዝተቲብኻኒ ኢኻ ኢልና ክንጥመቕ ከለና እቲ ንጥምቆ ጥምቀት ናይ ኢየሱስ ክርስቶስ ትንሳኤ የዘክረና ማለት እዩ ብኡ ንሓስብ ኣለና ስለዚ ሞቱ ብሞቱ እንድሕር መሲልና ኮይና ሞትና ብሞቱ እንድሕር ተኪና ኮይና ሙስኡ ሞትና ንቆፅር ብትንሳኤኡ ድማ ትንሳኤና ታንገበር ነረጋግፅ ማለት እዩ ብትንሳኤኡ ድማ ንመስል ኢና ስለዚ ኣብዚ ነገርና ዘሎ ብጥምቀት ትሕፀቡ ኢኹም ለይኾነሲ ብጥምቀት ክንሕፀብ ከለና ዘዝኒ ርስሓት ሰውነትና ንምሕፃብ ለይኾነሲ ልክ ሓምቲ ሻወር ንገብሮ ለይኾነሲ ትንሳኤኡ ለሓሰብና ኢና ንጥመቕ ኢሉ ኣሎ ሞቱ ትንሳኤኡ ለሓሰብና እሱ እዩ ንድሕነትና ሞቱ ትንሳኤኡ ኣሚንና ምጥማቕና ድሕነት ልበሃል ኣሎ ማለት እዩ ስለዚ እሱ ክንራግፅ ይግበአና ማለት ስለዚ ክልቲኦም ክረአዩ ከለው ድሕነት መጀመርታ ድሕሪ ድማ ብማይ ምጥማቕ የሪአና ማለት እዩ ብስመይና ንጥመቕ ኣብ ልብል ብስመይና ንጥመቕ ጥምቀት ሙሱ ተቐቢርና ሙሱ ተንሲና ኢልና ንጥምቆ ጥምቀት ብማይ ክንጥመቕ ከለና ብስመ ንጥመቕ ክልተ ነገር እዩ እዚ ተኣማኒ ልጥመቕ ሰብ እንዮ ኣጥማቕ ድማ እንዮ ስለዚ ኣጥመቕቲ ብመን ስመ ጥምቁ ተባሂሎም ተኣዚዞም ስለዚ ሐዋርያት ጎይታና ኢየሱስ ክርስቶስ ኣብ ማቴዎስ ምዕራፍ 28 ቁጥሪ 19 ክሳብ 20 ኺዱ ንኣሕዛብ ኩሉ ወንጌል ሰበኹ ምስ በለ ንኣሕዛብ ኩሉ ብስም ኣብን ወልድን መንፈስ ቅዱስን እናጥመቕሁምዎም ደቀ መዛሙርተ ገበርዎም ይብል ንዘጥምቑ ሰባት ክለኣኹ ከለው እንታይ ክብሎም ንርኢ ብኣብ ብወልድ መንፈስ ቅዱስ ከጥምቑ ስለዚ ነጥምቑ ሰባት ብመን ከጥምቑ ይግብኦም ብስላሴ ስም ብመን ብኣብ ብወልድ መንፈስ ቅዱስ ከጥምቑ ይግብኦም ለጥምቑ ሰባት ኣጥመቕቲ ማለት እዮም እዚኦም ኣጥመቕቲ ወይ ድማ ኣገልገልቲ ናይ ቤተክርስትያን መራሕቲ ከጥምቑ ከለው ብኣብ ብወልድ መንፈስ ቅዱስ ከጥምቑ ከም ዝግብኦም ናይ እግዚአብሔር ቃል ይነግረና ኣሎ لتمو صلاه لما أجبر حوالات كن رخلنا ملو جبر حوالات كن رخلنا بفلاي لأمنت نذر نخينا معرف 10 قطر 10 مونتي بيتروس كزز خلنا نري بيتروس مرحي أقلقاليو كتم خلا بأب ولد بمنفس قدس كتم خمس جبوا قويت يسوع كريستوس نجروي تتم أتقنا على مايك موت خلوا بيسوع كريستوس سم نصحان نحت أسرية تنسل الرخو بيسوع كريستوس اللي كتم قيم لك تنجرم للو لذي كتم خلا تتم أتي بيسوع كريستوس سم يلهم يتمعوا كتمو خلوا رما بأب ولا منفس قدس يلهم أتمعتي يتمعوا مالتي زي بزح لجوانت قداي يولي لفلا لحساونا يخوني عبد السرعة فتح ماجن قويتنا يسكسوس خمنا مهرنا حوالات 5 مهرنا بتمرت حوالات كنا خدي جبنا مالتي سلازي نا يسوع كريستوس تأزاز لا تمعتي نيرو نا حوالات تأزاز ما لا تتمعتي إيو مالت سلازي عززهم يور بيتروس أفتر ما قويتنا يسكسوس عزيزوهم كسر عالم ودات هذا ما أنا مساخم يمالتها مالتي كل جزية تولدي عاوز حزل لنا زمن نتم صوات زلنا كنت ما خلنا بأب ولا نفس كل كنت ما يجبنا كنت ما خلوا ساعات ما بيسوع كريستوس كنت ما يجبوا مالتي لازم زيك قال نقول لمن تايم بيسوع كريستوس نتمغل له حتى تمثل لنا زوج له يوم حتى تمكن نزوج خلوا رمها نستحن سريتن بمنيو بيسوع كريستوس سمين لازم نسو وسينام يوم نتمغل ما لما آتيهم لوص مالتي دحرتم كاتخا دحرتم كاتاي تلا ما دحرتم كات نحنا مويتم كمستنس مخنا فيليبيس معرف 3 كحرك 10 حلل تنقرنا قال الله مويتم 5 خينا مالس دحرتم كات سالت تطميقو حال سبات يقولوا مستمع ناسي فتصيم حتى تنسرح ينخل يقولوا بكريستوس يسوع لأمون سبات ننسى حيوت لكل يوم دقايق تطمع لهم بر فتصيم سبات لكخانو بقى التقدس قدس كم قلت أنا يسوع قدسان كخانو أيكونن ما تعود زونا نقرأ نايزي أو قد ما يهونس مرة في حدا يقول كشو عتك سبعة 10 خلنا خميل لنا نقول أنا يسوع دم كحياتنا كل ينسى النايت وعلى تصحيفين لازم حياتنا كل جزء كنا نازز حياتنا كل جزء قد مجزاء نساكن عتو لأن حدنا يقرأك نبهالي تنجرنا لله لازم دحرت أمك وأنت خوانها حياتنا مسرح عدلو كل يخلي قلنا حتى باراتي خونا نحن أمك نتمغ لنا كحتى بارنت ناس أخونا ناس كبارتنا نخونا زلنا نبر حتى تنسرح ما أتي نحن في الصوم لخونا بيزانتنا كساب نركب ويرما كساب تنسى زجواء ما نمسح حتى كسر يخلي كم كريستيانون كود يخلي سيطان كان كفاية خليه عالم كتاس ساعته كتتالت خليه سجو دمون تمنيتو حاسة ولبون تجوري خليه كود غير خليه أول ورقة كل ساعات حتى تولوس أول صراحة ساعات كن بخطط أنا أمريكا كانت نبي يسكسس مقربي خليه لازم تمكن تفصل صوها من جيرنا حتى تفهم حتى جيرنا كنا حاسين خليه نجزا برك أصلا لينا جرنا ماتي جنت هاكل خليه خلينا مويتهم كم سنة ساعات خلينا كن المال سكن خلينا فيليبيس معرف 3 كان حرك ساعة 6 حدا لنا جرنا قال السوس له خلنا ماتي فيليبيس معرف 3 كان حرك ساعة 6 حدا لنا جرنا قال السوء مالتي بسرف أحواتي بقوتها تحجسوا بزعاز نجرزيها بزعاز نجرزي
دقيمة كصفرهم أصل كين ديون أخذهم نتقومهم ينبر ناولا بكرة تاعلهم لا خد أفتحتي ربعة جميل وطرحة مش شايفين حدا بس أسمنا الزجبر أو سرعات زي مكحو زلوا أنت مثلاً أنا كاميرات زبالة لنا تمكحتي تلاقون يخن أول السمكحت لا جلس يخن ماتي سلازي نقنا هيمات بزملكات أساقاق بيتك السنة حق بنفسام زركب سرك خان نقفتها زي ولا إيه يبر معاتي دحري قطتا هو شمنت قطري ما انت اتمعر زي الفتات غويتا يس كريستوس نخلو ነገር كنت قصرخو ما انت اكبر كل اسن الله نعو كركب مسوق خون خان كله كم غحاف قطر الله خيل بتمكت زي كله تنقبر كم غحاف قطر كتم خلو ما نمسل كاب علي كاب قانقا كاب تفللي عالم كاب الجبر ممزنتات بمولم نصا خوينو حرا وطيق كم غحاف قطر ويو لمص معناتي سلازي ما انت كبر كل اسن الله نعو كركب مسوق خون خا نخلو كم غحاف الله سلازي ازي خا ناتي اب حق بنفصامي سمسرته بنفصام سمسرته ناي بعل صدق زي خونس ابتي نكريستوس بما سمسرته كاغزابير زخونه صدقي نمركاويو كمو خا نكريستوس نحايل تنسايو كفلت بتمكت لرغاغصنا تنساي معناتي نحايل تنساي كفلت امكرو ككفل بموتو نعوك مسلمو اب تنسايو متان كبصح انت خالخو الي يبل معنات سلازي بموت مسيلنا بتنسايو مسيلنا خوينا كننبر يغبنا حزن احنا كننبر خنا دحت امكت التطمقنا سبات مس كريستوس مويتنا 5 سنه مويتهم 5 سخينا كنا نبر يقبئنا ماتيو دحريو تايو التطمق اسب ناي نسحفر كفر لو ماتيوس مراف 3 غويتا رايس كريستوس كناغر خلو خمزي يبل ماتيوس مراف 3 كاب 6 جميل كر خلو ماتيوس وانجيل مراف 3 كاب 6 كنا غير خلا يوحنس مطمق يوحن طمقت كسبك خلا يوحنس مطمق خمسة تناغر الله كاش دشتك ساعه 10 تخلته نزازي ايو سبات كتمق خلا قدم مطمق ما حطيات دحر طمقت نزازي يلي تتطمي خمس حطيات تخون ودي خا مالتي سمعنت خودي خا حطيت كحل خا لازم نزازي قدم طمقت يو طيب حطياتو نتناززو خا أفلق يورانس بيوحنس يطمق نور يبل حطياتهم تايلخون نتناززو بيوحنس يطمق نورو كفريساويان صدقاويان بزحات كتمق انتم مصوم مسرعي كمزي ولا اتمول الاتمان كافت زمص معات تملطو من حبر لكم ان بارخص ننسها زبق فره افريو ناي نسها فره التنسسب نسها الاتيسب التطمقسب لحطت كحيده للسبها ناي نسها فره معلتاو لخونه هيوتو ስለዚህ ناي نسها معلت كلينا لو مالتي لحدر حطات يلي لحلف حطات يلي ببمعلتو نسها كنس يغبا ببمعلت لا كريستوس يسكن قرب يغبنا مالتي ስለዚህ دحر طمقت له هيوتنا ناين الصحافري بلبكم ابراهيم ابو علينا بمال تملط اي مسلكم نا ابراهيم كابزن امان زياتن ولد كتسولن እግዚአብሔር ከም ዝካለው እብለኩም ኣለኹ እንኖ حزم حصي ናብቲ ጉንድኦም ተቀሪቡ ኣሎ እምባር ኩሉ ጽቡቕ ፍረ ዘይፈርኦም ይቁረጽ ናብ ሓው ድማ ይድረ ኣነ ንንስሓብ ማጥማኩም ኣለኹ እቲ ብድሕሪት ዝመጽግና ካባ ይሕይል እዩ ኣነ ኣስኣኑ ክጸውር እኮ ኣይበቅዕን እየ ንሱ ብመንፈስ ቅዱስን ብሓውን ከጥማኩም እዩ ዓውድ ዘጽርየሉ መስአ ኣብ ኢድ ዘለዎ እዩ ስርናዩ ኣብ ኦፉ ክእክብ ነቲ ሓሰር ግና ብዘይጠፍእ ሓው ከቃጽሎ እዩ እዚ ፍርዲ እዩ ስለዚህ በኢየሱስ ክርስቶስ ለተጠመቅና ሰባት ተጠመቅና ኢልና ንሓስብ ሰባት ኩላትና ድሕሪ ጥምቀት ለለና ህይወት ታይ ልመስል ናይ ንስሓ ህይወት እዩ ማለት እዩ ናይ ንስሓ ህይወት ብትሕትና ብትዕግስቲ ወይ ድማ ናይ መንፈስ ፍረ ዝተባሃሉ ኣብ ገላትያ ምዕራፍ 5 ካብ 22 ጀሚሩ ዝተጻሕፉ ኩሎም ፍረታት መንፈስና ከፍሪ ይግባእ ማለት እዩ ስለዚህ መንፈስና ንስጋና ታገሩ ይግባእ ጽንተ ክፈጥሮሉ ይግባእ ክሕይሎ ይግባእ ማለት እዩ እቲ ኻሊ ድማ ንሪኦ ኣብ ዕብራውያን ምዕራፍ 4 ካብ 14 ክሳብ 16 እዩ ሰብ ድሕሪ ጥምቀት እውን ከምቲ ዓንተ ዝበልኽዎ ሓታት ክሰርሕ ይኽእል እዩ ሓታት ይሰርሕ ልበሃል መልእኽቲ ካብ ሃዋርያት እውን የተማሃርናይ ካብ ጌታ ኢየሱስ ክርስቶስ እውን የተማሃርናይ ሓታት ክሰርሕ ይኽእል እዩ ፍጹም ሰብ ልመስልኒ ሓታት ክሰርሕ ለይኽእል ሙሉ በቃ ከም መልኣኽ ክነብር ልደሊ ሰብ እኒአ ማለት ወይ ከምቲ ክርስቶስ ኢየሱስ ፍጹም ሰብ ዝኾነ ከም ክነብር ልኽእል ሰብ ክለይ ይኽእል እዩ ሓታት ክንሰርሕ ንኽእል ኢና ድሕሪ ጥምቀት እውን ግን እንታይ ክንነብር ይግበአና ኣብ ዕብራውያን ምዕራፍ 4 ተነጊርና ኣሎ ዕብራውያን ምዕራፍ 4 ካብ 14 ክሳብ 16 እምበኣር ንሰማያት ዝዓረገ ዓብይ ሊቀ ካህናት ኢየሱስ ወዲ እግዚአብሔር ስለዘለና እምነትና ጽኒዕና ንሓዝ ከምዚ ከመና ብኩሉ ዝተፈተነ እዩ ግና ሓጠት ኣይገበረን ስለዚህ ብድኻምና ዝርህርህልና ክርህርህልና ዘይኽእል ሊቀ ካህናት ኣይኮነን ይብለና ንደክም ኢና ድኻም ክህሊ እዩ ብሓሳብ ድኻም ክህሊ እዩ ብዘረባ ድኻም ክህሊ እዩ ብልቢ ብምግባር ብዝተፈላለየ ነገራት ውድቀት ክህሊ ይኽእል እዩ ከጋጥም ይኽእል እዩ እሞታይ ንግበር መፍትሒኡ እንታይ እዩ ቁጥሪ 16 እምበኣር ምሕረት ምእንቲ ክንቕበል ረድኤት ብዘድልየና ግዜ እውን ጸጋ ምእንቲ ክንረክብ ምሕረት لحاتيات سريعت كنركب انتان ጸጋ ድማ لحግዘና لدግፈና ይኻ በርትዕ ናይ ጽድቅ ስራሕ ግብረሰናይ ስራሕ ልብለና ነገር لكن نسرح لتابعنا ናብቲ ጸጋ እንረኸሉ ዙፋን እግዚአብሔር ብምትእማን ንቕረብ ይብል ሓንቲ ልተል ነገር ታያ ብእምነትን ብምትእማንን ናብ ሊቀ ካህናትና ናብ ኢየሱስ ክርስቶስ መቕረብ ጥራሕ እዩ
ስለዚህ التطمقنا سبات خلاتنا بكريستوس ኢየሱስ نأمن خلاتنا እዚ ህይወት እዚ ሓድሽ ህይወት እዩ ድሕሪ ጥምቀት ዝርከብ ሓድሽ ህይወት እዩ ምስ ክርስቶስ ሞይተ ምስ ክርስቶስ ተስየ ኢልና እንነብሮ ሓድሽ ህይወት እዚ የራግጸልና ማለት እዩ ስለዚህ ክነጠቃልል ከለና ኣብ ቆላሲስ ምዕራፍ 3 ዘሎ ህይወት ልክንነብር ተነጊርና አለ ማለት እዩ ቆላሲስ ምዕራፍ 3 ካብ ቁጥሪ 1 ጀሚሩ ከምዚ ይብለና እሞ እንድሕር ንሕና ተጠሚቅና ምስ ክርስቶስ ሞይትና ኢና ምስ ክርስቶስ ተቀይርና ኢና ምስ ክርስቶስ ድማ ተስይና ኢና እንድሕር ንኣምን ኮይና ከመይ ክንኾን ይግበአና مثلا كأوتر حدا جميرو بتعامل جرب أنا بويهم كسر أوتر 11 خمسة يبل إنبعار مس كريستوس كان موت تسيقهم تداخلهم تسيقهم تاخذهم مالته تسينا إلا عند حدا أنا أمن خيننا مالتيو أبت كريستوس أبي مالك زاوية أمت وزلوا ناتي أبلع على زلوا دليو أمرهم نبتي أمدر زلوا زي خلاص نبتي أسمع زلوا يقلب لموت السبات موتهم 5 سبات خوينا أوتر تخوينا تنسى عند تنسينا خوينا أسمع كم زلنا ناي سمع لخونا حسب ناي سمع لخونا نجقر سمع لخونا أنا بلا هيوت سرعة هيوت كغير اللغة مالتي دحرت تنقص سرعة هيوتنا يغير مالتي كريستوس نشتت ناي كريستوس معزز لنا اغزابير نحقس اغزابير دس نبل بنا اغزابير فقاد نقع ساتنا نخون مالتي لوسنا دق مزامرت كريستوسنا نخون مسكلنا تشكمنا مكرنا تشكمنا سدت اميت موت كغاطم يخيل زيهم كلهم تشكمنا ننور هيوتي كلنا الخيل كريستوس ابز سعر عالم سلازلنا ماتي سلازي امرهم نابت امدر زولا زي خونات نابت سماي زولا يقلب سلا نسخاتكم مويتكم يخمم هيوتكم ون مس كريستوس اب እግዚአብሔር ተሰውር አለሞ እቲ ህይወትና ዝኾነ ክርስቶስ ንክለጽ ንስኻትኩም ምስኡ ብክብሪ ክትግለጹ ይኹም ስለዚህ አባኻትኩም ንዘሎ ምድራዊ ድሌትኩም ቅቅተሉ ይብል ማለት እዩ ድሕሪኡ ዝርዝር ረቢሉ ምስ ኸደ ቁጥሪ 11 ይብል ካብ 10 ጀሚሩ ከምኡውን ነቲ ኣረጊ ሰብነትኩም ምስ ኩሉ ግብሪ ቀንጢጥኩም ነቲ ንፈጣሪ ምን ትመስል ብፍልጠት ዝሕደስ ዘሎ ናተሓደሰ መዓልቲ ዝሕደስ ህይወትና ሓድሽ ሰብነት ስለዝለወስኩም ንስኻትኩም ንስንሳትኩም ኣይተተሓሳሰቡ ምስ በለ ክርስቶስ ሁሉን ኣብ ሁሉን ይንበር አውስ ግሪካዊ አይሁዳዊ ግሩዝ ዘይግሩዝ ዘይሰልጠነ አረማዊ ባሪያ ጨዋ ዝብል አፈላላይ የለን ይብል የለን አፈላላይ የለን ምስ ክርስቶስ ክንሞት ከለና ምስ ክርስቶስ ክንትንስእ ከለና አሞንጎና አፈላላይ የለን በዚ ነገር እዚ ሁሉ ወዲ ይኹን ጓል ይኹን ዓሌት ቋንቋ ዝኾነ አፈላላይ ወላ ሓደ የለ ኩላትና ብክርስቶስ ሓደ ኮይና ብሓንቲ ጥምቀት ስለተጠመቅና ማለት እዩ በኢየሱስ ክርስቶስ ስለተጠመቅና ማለት እዩ ስለዚህ ብዙ ሓደ ክንኾን ይነግረና ስለዚህ ብጥምቀት ምስኡ ተቀበርና زبر رأس حزنا لو ما عتنا لنا لومي تمكتنا لا قلت أنا إيش نذكر لنا نزل نذكر زي كنا حاسب يقبع تمكت ببدعين بمستن بسخر بستفعل درفن بزيك أم قايلان بستفعل عبدان بأمنزرنت بزمت بستفعل هوت كنا خبر أي يقبعنا بفلا بكرسوس اللي آمنا تخوينا بكرسوس يسوع تتأمنا تخوينا وين تتأمنا مالتي نحب زي هوت زي النبر تخوينا قطري لله أبتخذ الجرس خوكو زموت رخصات فتوى السجع خفوت منيت أملو خطأات زيهم تتقسم الله قطعة نديت خفات صرفي تصيف زرع زياتهم كلهم كاخاتهم أرحوا يقولوا لنا الله ونجيل زين نحن نقبل خوينا ناقل بكرسوس يعملنا مالتيو بكرسوس من أنت راح لخونا ونتتمغنا مالتيو لمتى تمكت مالت مسؤول مويتنا مسؤول تنسينا مخانا سلنا مسكران تمكت السوي لحسنا على الله مويتنا هم تنسانا خوينا سوات كنا مالتي لتحاسبنا على الله لازم بزنا قال كنا حاسوا يقبع لو ما أنت على ترحون كي خونا كل جزء في وقتنا ناي كرسوس يسوع موتن تنسانا ذكرنا كنا نبر يقبعنا نزلنا قال كنا نقبر ناي قويتنا يسوع أجا يفزحلنا إجزاء زمننا مدرنا كله يبارخ أجا قويتنا يسوع مسخول خاتم يكون وسوات إجزاء